ہاں، بسم اللہ کا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ معزز صحافی و حضرات، السلام علیکم۔ ہم آپ تمام صحافی برادری کا تہہ دل سے شکریہ ادا کرتے ہیں کہ آپ ہماری آواز سننے اور ماہی گیر طبقے کے مسائل کو اجاگر کرنے کے لیے یہاں موجود ہے۔ زر گوادر ماہی گیر اتحاد کی آج کی پریس کانفرنس سال 2024 کے سیلابی بارشوں اور سمندری طوفان سے متاثر ہونے والے ماہی گیروں کے نقصانات، امدادی رقم کی غیر شفاف تقسیم اور ضلع گوادر کی سمندری حدود میں جاری غیر قانونی ٹرالنگ کے حوالے سے ہے۔ سال 2024 کے سیلابی بارشوں اور سمندری طوفان نے گوادر کے ماہی گیر طبقے کو بری طرح متاثر کیا۔ درجنوں ماہی گیروں کی اسپیڈ بوٹس سمیت چھوٹی اور بڑی کشتیاں سمندر برد ہوئیں یا بری طرح ٹوٹ پھوٹ کا شکار ہوئیں، جن کی مالیت لاکھوں روپے میں ہے۔ ان کشتیوں کے تباہ ہونے سے کئی ماہی گیر اپنے روزگار سے محروم ہو گئے ہیں۔ جو ماہی گیر کبھی اپنی کشتیوں کے مالک تھے، آج وہ دوسروں کی کشتیوں میں ناخدا یا خلاصی کے طور پر کام کرنے پر مجبور ہے۔ حکومت نے 2024 کے سیلاب اور سمندری طوفان سے متاثر ماہی گیروں کے نقصانات کے ازالے کا اعلان کیا اور محکمہ فشریز گوادر کی نگرانی میں متاثرہ ماہی گیروں کا سروے بھی کیا گیا۔ تاہم، افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ روز اول سے ہی اس سروے اور اس کے نتیجے میں تیار ہونے والی فہرست پر سوالات اٹھتے رہے ہیں۔ محکمہ فشریز کی جانب سے تیار کی گئی فہرست میں ایسے درجنوں افراد کے نام شامل کیے گئے ہیں جن کی کشتیوں کو کوئی نقصان نہیں پہنچا تھا، جبکہ بعض ایسے افراد کے نام بھی شامل کیے گئے جن کا ماہی گیری کے شعبے سے کوئی تعلق نہیں تھا۔ ہمیں یہ بھی شکایت موصول ہوئی کہ سیاسی اور ذاتی بنیادوں پر من پسند افراد کو متاثرین ظاہر کر کے فہرست میں شامل کیا گیا، جبکہ محکمہ فشریز کے عملے سے متعلق بھی بعض ناموں کے شامل ہونے کی شکایات سامنے آئی۔ ہم کسی فرد کو بغیر تحقیقات کے مورد الزام نہیں ٹھہراتے، لیکن یہ ضرور کہتے ہیں کہ متاثرہ ماہی گیروں کے ناموں کی فہرست کسی سیاسی دباؤ، ذاتی پسند یا سفارش کی بنیاد پر نہیں، بلکہ صرف اور صرف حقیقی نقصانات کی بنیاد پر تیار ہونی چاہیے۔ فہرست منظر عام پر آنے کے بعد زر ماہی گیر اتحاد گوادر نے ماہی گیروں کی نمائندگی کرتے ہوئے اسے یکسر مسترد کیا اور مطالبہ کیا کہ فہرست کو ازسر نو مرتب کیا جائے۔ ہمارا واضح موقف تھا اور آج بھی ہے کہ امدادی رقم صرف ان ماہی گیروں کو ملنی چاہیے جنہیں 2024 کے سیلاب اور سمندری طوفان سے حقیقی نقصان پہنچا ہے۔ کسی سیاسی تنظیم، عوامی نمائندے یا سرکاری اہلکار کو یہ حق حاصل نہیں کہ وہ اپنی مرضی اور منشا کے مطابق متاثرین کا تعین کرے۔ افسوس کے ساتھ کہنا پڑتا ہے کہ ہمارے احتجاج اور مطالبات کے باوجود اس معاملے کو طویل عرصے تک سرد خانے کی نذر کیا گیا۔ ہمیں خدشہ ہے کہ ایسا اس لیے کیا گیا تاکہ امدادی رقم کو اپنی مرضی اور منشا کے مطابق استعمال کیا جا سکے۔ اس پورے معاملے میں بعض عوامی نمائندوں کے کردار بھی سوالات اٹھاتے ہیں۔ جو لوگ خود کو ماہی گیر کا خیر خواہ اور مخلص ثابت کرتے نہیں تھکتے، انہیں ماہی گیروں کے حقوق کے معاملے میں شفافیت کا مظاہرہ کرنا چاہیے تھا۔ ہم واضح کرنا چاہتے ہیں کہ یہ امدادی رقم کسی سیاسی جماعت، عوامی نمائندے یا کسی فرد کی ذاتی رقم نہیں ہے۔ یہ رقم ان ماہی گیروں کے نقصانات کے ازالے کے لیے ہے جو قدرتی آفات کے نتیجے میں اپنی کشتیاں اور روزگار کا ذریعہ کھو بیٹھے ہیں۔ ماہی گیروں کے نقصانات کا ازالہ کرنا حکومت کی ذمہ داری ہے، اس لیے کسی کو بھی اس امدادی رقم پر سیاسی احسان جتانے یا اپنی مرضی سے تقسیم کرنے کا حق نہیں۔ زر ماہی گیر اتحاد کے احتجاج کے بعد فہرست کو روکا تو گیا، لیکن اس کے باوجود 16 ماہی گیروں کو امدادی چیکس دیے گئے۔ ان 16 افراد میں بھی ایسے نام شامل ہونے کی شکایت ہے جن کی کشتیاں یا روزگار کو 2024 کے طوفانی لہروں سے کوئی نقصان نہیں پہنچا۔ ہم مطالبہ کرتے ہیں کہ ان تمام افراد کے نقصانات کی دوبارہ تصدیق کی جائے، سروے ریکارڈ سامنے لایا جائے، اور اگر کسی ایسے شخص کو امدادی رقم دی گئی ہے جو اس کا مستحق نہیں تو اس معاملے کی بھی مکمل تحقیقات کی جائے۔ ہم ایک بار پھر واضح کرتے ہیں کہ زر ماہی گیر اتحاد اس متنازع فہرست کو تسلیم نہیں کرتی اور اس کی مکمل غیر جانبدارانہ اور شفاف تحقیقات کا مطالبہ کرتی ہے۔ جن ماہی گیروں کی کشتیاں اور اسپیڈ بوٹس 2024 کے سیلاب اور سمندری طوفان میں تباہ یا متاثر ہوئے، ان کے نقصانات کا مکمل ازالہ موجودہ وقت کی قیمتوں اور تعمیراتی لاگت کو مد نظر رکھتے ہوئے کیا جائے، کیونکہ آج نئی کشتی یا اسپیڈ بوٹس تیار کرنے کی لاگت کئی گنا بڑھ چکی ہے۔ دوسری جانب محکمہ فشریز اور متعلقہ ذمہ داران کی مبینہ خاموشی کے باعث ضلع گوادر کی سمندری حدود میں اس وقت غیر قانونی ٹرالنگ پوری شدت سے جاری ہے۔ ہر گزرتے وقت کے ساتھ ٹرالنگ میں اضافہ ہو رہا ہے۔ ضلع بھر کے ماہی گیر ہائے روز سمندر میں غیر قانونی ٹرالرز کی موجودگی کی نشاندہی کر رہے ہیں، لیکن اس کے باوجود محکمہ فشریز کی جانب سے ان کے خلاف مؤثر کارروائی نظر نہیں آ رہی۔ غیر قانونی ٹرالنگ نہ صرف ماہی گیروں کے روزگار کے لیے خطرہ ہے، بلکہ اس سے سمندری حیات، مچھلی کے ذخائر اور ہمارے سمندری ماحول کو بھی شدید نقصان پہنچ رہا ہے۔ اگر آج اس مسئلے پر قابو نہ پایا گیا تو آنے والے وقت میں مقامی ماہی گیروں کے لیے سمندر میں روزگار کے مواقع مزید محدود ہو جائیں گے۔ ہم محکمہ فشریز بلوچستان سے مطالبہ کرتے ہیں کہ غیر قانونی ٹرالنگ کے خلاف فوری اور مؤثر کارروائی کی جائے، سمندری حدود کی نگرانی کا نظام بہتر بنایا جائے اور ماہی گیروں کی جانب سے نشاندہی کیے جانے والے ٹرالرز کے خلاف بلا امتیاز کارروائی کی جائے۔ محکمہ فشریز اپنی ذمہ داری پوری کرے اور ہمارے سمندر کو غیر قانونی ٹرالنگ سے محفوظ بنائے۔ ہم یہ بھی واضح کرنا چاہتے ہیں کہ زر ماہی گیر اتحاد گوادر کسی سیاسی جماعت یا کسی فرد کے خلاف ذاتی بنیادوں پر نہیں، بلکہ ماہی گیروں کے جائز حقوق کے لیے آواز اٹھا رہی ہے۔ ہم ہر اس کوشش کی بھرپور مخالفت کریں گے جس کے ذریعے ماہی گیروں کے حقوق کو سیاسی یا ذاتی مفادات کی بھینٹ چڑھانے کی کوشش کی جائے گی۔ ہم کسی سیاسی تنظیم، عوامی نمائندے یا سرکاری ادارے کو اجازت نہیں دیں گے کہ ماہی گیروں کی امدادی رقم کو اپنی مرضی اور منشا کے مطابق استعمال کریں یا حقیقی متاثرین کے حق میں ڈاکہ ڈالیں۔ ہم اس معاملے پر پہلے بھی آواز اٹھاتے رہے ہیں اور آئندہ بھی ماہی گیروں کے حقوق کے تحفظ کے لیے سیسہ پلائی دیوار کی مانند کھڑے رہیں گے۔ ہم حکومت بلوچستان، محکمہ فشریز، ضلعی انتظامیہ اور متعلقہ عوامی نمائندوں سے مطالبہ کرتے ہیں کہ امدادی چیکس کی غیر شفاف تقسیم کے معاملے کی فوری تحقیقات کی جائے، متنازع فہرست کو مسترد کر کے حقیقی متاثرہ ماہی گیروں کی شفاف فہرست تیار کی جائے، تمام مستحق ماہی گیروں کو ان کے نقصانات کا مکمل ازالہ کیا جائے اور ضلع گوادر کی سمندری حدود میں غیر قانونی ٹرالنگ کے خلاف فوری کارروائی کی جائے۔ اگر ہمارے ان جائز مطالبات پر فوری عمل درآمد نہیں کیا گیا تو زر ماہیگیر اتحاد گوادر امدادی چیکس کی غیر منصفانہ تقسیم اور غیر قانونی ٹرالنگ کے خلاف بھرپور احتجاج کا راستہ اختیار کرے گی۔ اس کے بعد پیدا ہونے والی تمام تر صورت حال کی ذمہ داری متعلقہ حکام، محکمہ فشریز بلوچستان اور ذمہ دار عوامی نمائندوں پر عائد ہوگی۔ شکریہ۔ اچھا جی، شما گوشت کنے کہ 2024 ءَ کہ تو اے کلیم کنگے چکا، شما ماہیگیرن چکا کسے نقصان بیتا؟ جی، ما اشی ہستیں ترا پورے ڈیٹیل ءَ دیاں۔ حق دو تحریک ءِ جو وتی ماہیگیر نمائندہ ہیں، بلکہ ماہیگیر مطلب سیکرٹری شا چیک کرا، ہر یکی ہم اشی ما سیکرٹری ہاں، بلے حق دو تحریک ءِ وتی ماہیگیر استیں نمائندہ ناخدا غلام شاہ ءِ رپورٹ ءِ مطابق آئی ءَ نو ایماندارانہ، نو یدارانی لسٹ برتا مولانا ءِ دستا داتا، صرف اے نوئیں متاثراں بس۔ ایشی چہ علاوہ دگہ یکے متاثر نہیں، 2024 ءِ لسٹ ہیں، بلے مکمل طور پر 2024 ءِ، ایشی توکا 22 مان نہیں، صرف نو کشتی یعنی نقصان بیتا، بلے آئی ءِ برعکس پدا 83 بنائینگ بیتگ، ہمے نوئیں۔ نہ، نہ، آ نوئیں نہ، شمئے مطابق چکا متاثر بوتا، شمئے کرا چی ریکارڈاں؟ مئے نہ، اس کے گزروان نہیں، نہ پورے گوادر ہے اس کا۔ یک منٹ ہے نا، نہیں، نو بقول ہما غلام شاہ گا کہ استے، ناودائے گا کہ استے، نو 2024 متاثر بیتا۔ ہاں۔ پدا آئی ءَ چی رند، ایشی ءَ چی مستریں طوفان اتکا 2022 ءَ۔ 2022 ءَ ما وشاں بلکہ استے 25 قریب اندازہ یدار نقصان بیتا۔ نہ، اے وا کہ رقم بیتگا 2024 سے متاثر ہے نا، ہمیں گوشیں 2024 سے شمئے کرا ریکارڈ چی ہیں، چکا ماہیگیر متاثر بیتا؟ ہشت ءُ نو ہمیں حساب ہیں، ہمیں جندے ذاتی ریکارڈ بھی ہمیشہ ہشت ءُ نو ہیں۔ انچو کہ غلام شاہ جند بھی گوشگا ہے نا، پورا میں سیم ہمیں میں تعداد بیان کنگا ہے۔ بلے چونکہ امدادی جو رقم سرکار نیما کہ آ دئیگ بیتا، سرکار نیما تقریباً 40 کروڑ روپیہ دئیگ بیتا سرکار نیما۔ 40 کروڑ تو یہ نوئیں مردمان نہ ملتا؟ 40 کروڑ رقم کہ دئیگ بیتا، اشی توکا یہ نوئیں مردمان نہ ملتا، ٹھیک ہے؟ اور پدا آئی ءَ چی علاوہ 40 کروڑ توکا 28 کروڑ اشکنگا اتکا ہستے ہما کہ لوگ کہ کپتگا سیلابا چی متاثر بیتگا اور چی 28 کروڑ آیانی بیتگاں، باقی 12 کروڑ ایشی توکا ماہیگیرانی کا۔ مئے مطالبہ ہمے واسطہ ایشی کہ ما پشتا کم رہیں 2022 ءَ کہ 12 کروڑ روپیہ سرکار نیما چی کہ ماہیگیرانی واسطہ مختص کنگ بیتا، گڑا آیانی است بقایا بچتیں۔ چلو ما اگر ایشان تسلیم بھی بکنا، یہ سولیں اگر تو تسلیم بکنا 2 کروڑ روپیہ سمجھو تو ایشان داتا، دیکھ انگا 10 کروڑ روپیہ گاریں، 10 کروڑ روپیہ اب ماہیگیرانی کا، اگر ماہیگیران نقصان بیتا، منی کرا یہ ناودا عبداللہ نشتا، ناخدا عبداللہ۔ ایشی یک شاگ یدارے 2022 ءَ بڈتا، اے نیما ناودا عابد نشتا، کئے نشتا، واحد نشتا، اے نیما ناودا مجید نشتا، ایشانی نقصانات بیتگ۔ ایشی مرد شاگ یدارے تقریباً اگاں مبی مبی 25 لاکھ گوں انجن ایشی قیمت ہے۔ ایشی یدار 2022 ءَ شتا، ترا درخواست فشریز ءَ داتگے، ترا لیٹر داتگے، بلے ایشی یعنی ایشی کہ آ ٹائم امدادی رقم نہ رستا، ہچ نیتکا نا، بلے انی کہ سرکار نیما یک رقم اضافی دیگ بیتا، یعنی نو یدارا چی اضافی رقم دیگ بیتا، گڑا جبکہ اضافی رقم کہ دیگ بیتا، گڑا تو چیا آ مردم نہ دے کہ آ پشتا ہے نقصان بیتا، آ نشتگا ہمیں استیں امداد واسطہ کہ مرچی کہ باندا کہ سرکار نیما کہ اتکا، گڑا ایشانی حق کہ ایشان بدے۔ ما ہمے مطالبہ کنگے کہ اصلاً 2022 ءَ ما اے واسطہ توکا آرگے کہ رقم زیادہ ہیں، ہمے کہ متاثرہ نو کشتی ہیں، ایشان چی زیادہ ہیں، ایشان توکا ایشانی حق ہیں۔ انی سولیں توکا تو استیں اے رقم داتگا، صلاح الدین تو داتا ہے، صلاح الدین استیں کجا چی اتکا شمارا سجینا معلوم ہے۔ اے مردم تو رقم داتا، اے استیں غیر قانونی ناجائز تو داتا، ایشا ہچ نقصان نہ بیتا، ہچ۔ اور ایشا چی علاوہ حق دو تحریک ہستیں یک بلائیں ماہیگیر نمائندہ، ماہیگیر نمائندہ ہستیں، آئیا تو داتا، آئیے ہستیں اے کائک ہیں، اے کائک ہیں، 2010 ءَ ہستیں بڈتا، 2010 ءَ بڈتا، ایشی کالی ڈب انجن شتا، کائک ہمیں وڑا ڈائریکٹ درتکا وہ انجنا، بلے ایشا 10 لکھ نیم رستا۔ او انی استیں، پدا استیں اے سستا اتکا تیابا، سستا اتکا تیابا، انی پدا استیں 21 اگست ایشا پدا پیسہ رستا، 21 اگست، 21 اگست ایشا پدا پیسہ رستا۔ اور ما پدا بھی ہمیں مرچی پریس ءِ دیما اے گپا کنگا، اے پوٹو انیگے نے، اے پریس ءَ ما گوشگا، اے مرد حق دو تحریک استیں نمائندہ، ایشا کشتی پدا متاثر بیتا، ایشا سروے من کتا پدا۔ من انی ایشا سروے کتا، 2026 اور 23 تاریخ، 23 تاریخ ءَ ما وت تیابا شتگاں صبح 9 بجا، ایشی سروے کتا، اے مرد کشتی پدا لیپگیں۔ ہمدا تیابا یعنی بلوئیں۔ ایشی پوٹو ما کشتا، پدا یک بری پدا متاثریں۔ ہو سکتا ہے پدا دوبارہ ہستیں، سیمی رندا پدا ایشی ہستیں، دئیگ بہ بی گوں۔ اے یعنی اے یکوئی ہمیں فلم ایشی چلگا ہے، اے کشتی والا ہے، ہمیں اسپیتے کشتی ہے۔ نام نگرانے وش نہیں، بلے گپ ایش کہ اے مردم بار بار ہمیں یکیں کشتی ناما رقم وصول کنگا۔ اے کجا انصاف ہیں؟ اے انصاف ایشی گما عام مردمانی بچانی گما انصاف کنگ بیگے، ایشی گما انصاف کنگ بیگے۔ اے وہ ظالمی ہے نا، اے ظلم اچھا، ہے، ناجائز ہے۔ دگہ جستے شمار ایشی کہ ما گندے گوادر تہا ماہیگیر اتحاد یا تنظیم کہ آئی توکا مختلف شمے گونڈے گونڈے تنظیم ہو رہا ہے تہا ماہیگیر اتحاد بنتا، گڑا آئی سپورٹ شمار پرچا گون نہیں؟ ہاں، اچھا، باز بہترین سوال ہے۔ ماہیگیر اتحاد شما سمجھے یک بلائیں استے یک تنظیم ہے۔ ماہیگیر اتحاد اگر بلائیں تنظیم ہے، مردم ادا نشتگاں، من بشمول ناودا امجد، اے سجیں ماہیگیر اتحاد حصہ بیتگاں۔ یعنی ماہیگیر اتحاد حصہ نیا، ماہیگیر اتحاد یک بلائیں تنظیم نئے۔ اے دور توکا مستریں تنظیم اے دور توکا زیر ماہیگیر اتحاد موجودہ دور توکا کہ استے ماہیگیرانی واسطہ آواز چست کنگا۔ اور میڈیا ابھی سوشل میڈیا یا کنیا یا شما پرنٹ میڈیا کنیا کہ استے اودا ہمیں سوال بار بار جست کنگ بی کہ آ دگہ تنظیم شما ہمراہ چیا نیا۔ اچھا، یک تنظیم کردار کے ادا کنگ نہ، کردار کے ادا نہ کن، برائے نام تنظیم ہے۔ آئیے یک بیان انی امدادی رقم کے تقسیم بیتگاں، آئیے چی لے کر استے چیک ساریا بھی استیں کینسل کنگ بیتگ، زر ماہیگیر اتحاد وجہ چی۔ آئی چی رند بھی ایشی یک بیان یک تنظیمی نیتکا۔ گڑا آ تنظیم ء گما ما چتو بنندے؟ اگر ما نشتگیں بھی، ما یک ساعتے ما شنی کرا بنندے، مئے سرا تنقید بھی کہ شما پدا ہما مردمانی گما اور ہے کہ آ مردم استیں ماہیگیرانی بارے آوازے چست نہ کنن۔ شما وبی گندگا ایشی توکا کہ استیں واقعی حقیقت ہے، مئے ماہیگیر صحیح گوشگا۔ چار پنچ تنظیم استیں، یک تنظیمی آواز تو نہ گندے، نہ یکے پریس کانفرنس کا، نہ یکے استیں سوشل میڈیا ء بیان جاری کا، ہچ قسم ء بیانات نیستیں۔ درست بری ذمہ ہے۔ برائے نام ماہیگیرانی نام سر تنظیم بنائینگ ء مقصد ہے تو ماہیگیرانی نمائندہ ہے۔ ماہیگیرانی نمائندہ ہما بھی کہ استیں، ماہیگیرانی واسطہ آواز چست کن، ماہیگیرانی بہتری واسطہ آواز چست کن۔ ما زر ماہیگیر اتحاد ماہیگیرانی بہتری واسطہ آواز چست کنگ ء، لہذا ماہیگیرانی سپورٹ بھی مارا گوننگو۔ الحمدللہ مرچی ما دعوت نہ داتا بھی اچھا خاصا مردم استیں مئے پروگرام توکا شرکت کنگ ء۔ شمئے لسٹ شما بنائینتا وتی لسٹ کہ چنچو مردم متاثر ہے، چنچو ماہیگیر متاثر ہے، اگر بنائینتا گڑا لسٹ شما کیا را داتا؟ دگہ یک چیزے تو وتی پریس کانفرنس توکا ٹوک ء دئیگ ء، اے ٹوک تو کیا دئیگ ء کہ وتارا ماہیگیرانی خیر خواہ گوشنت؟ کئے وتا اچھا۔ ماہیگیرانی خیر خواہ گوشنت؟ اے بچا خیر خواہ وتارا استیں، ما اگر تو شے ٹوکے دئیگ ء، خیر میں ٹوکے نہیں، بلے او لفظ چو ہمیں وڑا روگ ء۔ اے ٹوکا ما استیں ایم پی اے واجہ حضرت مولانا صاحب استیں دئیگ ء نہیں، بلے پدا بھی تو گوشگ ء، ما گوشگ ء ہمائی ء۔ چیا کہ استیں انی بھی شے ہمیں گپ جتا کہ استیں منا خدائے دیما جواب دئیگی ہیں، ترا خدائے دیما جواب دئیگی ہیں، تو شما ایماندارانہ سروے کتا۔ اے تے مردم کہ من نشانی گوشگا ہمیں اے ثبوت ترا پیش داشتگا، اے مردمان چی نقصان بیتگا؟ ایشاں نقصان جند نہ بیتا۔ تو چوتا گوشے ما انصاف کتا، تو انصاف جند نہ کتا۔ تو ہمیں رقم اگر آیاں داتگاں، آ کہ ہما کہ متاثر بیتگاں، آیاں چہ علاوہ استیں اے مردماں بھی حقیں، اشانی بھی حقدار پرستگاں، اشانی لائسنس تئی کونسلر ء جندا زرتگاں، متاثر یعنی شمار کتگاں تو، پدا کشتگاں، چہ وڑا تو کشتگاں، پدا نوئے لسٹ 83 بنائینتا، 83 لسٹ داشتا، پدا 16 بنائینتا، 16 داتا بقایا سردکانے توکا ایر کتگاں، و آیانی استے یک رپورٹے مارا خوفیہ رپورٹ رسگائیں، اشانی پلاننگ اشی کہ استے ما آیا ماور بکنے بدیں۔ یعنی 10 کروڑ روپیہ، 12 کروڑ توکا تو 10 کروڑ روپیہ ماور کنے استے، ماہیگیرانی اشانی استے رقماں، حقدارانی رقماں، اے ناودا ایسٹر بگاٹیں مردم او ناودا شوکو بازینیا نام مارا لکھتا اے لسٹ توکا، اشان نقصان بیتا۔ چونے منی مردماں، منی بیارتاں، منی تنظیم عہدیداراں، تنظیم استیں رکناں، تنظیم ورکراں، ہچ قسم اشان واسطہ نہیں منی تنظیما گوں۔ بلے اشان نقصان بیتا، ما سجینانی نام لکھتگاں بھئی اے مردماں نقصان بیتا۔ اے تقریباً اشانی استیں، ہم تشے نہ کنو۔